رب دا ݙسا ڳیا ہا۔ منبر تاں مولا دے کیتے ہوندے، منبر تے ٻہہ کے ݙکھا ڳیا ہا۔ منبر تاں مولا دے کیتے ہوندے، منبر تے ٻہہ کے ݙکھا ڳیا ہا۔ پک ہا پیغمبر کوں ڄاݨدے ہن، جو تا حشر اے سوال اٹھسن، ݙکھا ݙتا ڳئے ولا دے منکر، نعمان فہری دے نال اٹھسن۔ ݙکھا ݙتا ڳئے ولا دے منکر، نعمان فہری دے نال اٹھسن۔ اے خدا دا خط ہے، نہ خوف کھا توں، میݙا پیغمبر او شے پڄا ݙے۔ خدا دا خط ہے، نہ خوف کھا توں، میݙا پیغمبر او شے پڄا ݙے۔ تمام سطریں تے لفظ سخت ہن، ادھار عہدے دا اڄ لہا ݙے۔ تمام سطریں تے لفظ سخت ہن، ادھار عہدے دا اڄ لہا ݙے۔ چٹا ݙینہہ اے، نہ ݙر کہیں توں، بݨا کے منبر صفا ݙکھا ݙے۔ ازل دی ݙوجھے ولی توں وحی آئی، او چیز تریجھے ولی پڄا ݙے۔ ازل دی ݙوجھے ولی توں وحی آئی، او چیز، ازل دی ݙوجھے ولی توں وحی آئی، او چیز تریجھے ولی پڄا ݙے۔ حکم ہا جیکر تاں نہ پڄایا، تاں کوئی رسالت دا کم نہیں کیتا۔ حکم ہا جیکر تاں نہ پڄایا، تاں کوئی رسالت دا کم نہیں کیتا۔ تمام تبلیغ ضائع سمجھی، جے اڄ امامت دا کم نہیں کیتا۔ واہ واہ۔ تمام تبلیغ ضائع سمجھی، جے اڄ امامت دا کم نہیں کیتا۔ ݙیکھاں منبر تے چندر کتنے، تے خم دے تارے تمام ڳݨ گھن۔ ݙیکھاں منبر تے چندر کتنے، تے خم دے تارے تمام ڳݨ گھن۔ ہک نبی ہے، ٻیا علی ہے، ٻولو صحابہ کرام ڳݨ گھن۔ ہک علی ہے، ہک نبی ہے، ٻیا علی ہے، ٻولو صحابہ کرام ڳݨ گھن۔ تے جیڑھا کتھے تے جیڑھا جتھے، توں اچے جھکے مقام ڳݨ گھن۔ جیڑھا کتھے تے جیڑھا جتھے، توں اچے جھکے مقام ڳݨ گھن۔ فقط ݙو ہن، فقط ݙو ہن، منبر تے مولا، تے جے ڳݨیندن غلام ڳݨ گھن۔ فقط ݙو ہن، منبر تے مولا، تے جے ڳݨیندن غلام ڳݨ گھن۔ جاوید اتھاہوں جو نس ٹرسی، اے مولا زادے، امام زادے۔ جاوید اتھاہیں تے نس ٹرسی، اے مولا زادے، امام زادے، ٻیاں اولاداں جیندیاں وی ہوسن، تمام ہوسن غلام زادے۔ رکھ اکھ ٻڈھڑا ہک ہستی تے، دیوان زری کوں پڑھدا ہا۔ رکھ اکھ ٻڈھڑا ہک ہستی تے، دیوان زری کوں پڑھدا ہا۔ ایندا ݙیکھݨ عین عبادت ہے، فرمان نبی کوں پڑھدا ہا۔ ایندا ݙیکھݨ عین عبادت ہے، فرمان نبی کوں پڑھدا ہا۔ جاوید اے ڳالھ سمجھ نہیں آئی، قرآن جو سامݨے آوے ہا، مولا قرآن کوں پڑھدا ہا، قرآن علی کوں پڑھدا ہا۔ جاوید اے ڳالھ سمجھ نہیں آئی، قرآن جو سامݨے آوے ہا، مولا قرآن کوں پڑھدا ہا، قرآن علی کوں پڑھدا ہا۔ 11 امام پتر ہن ایں مرتضیٰ دے بعد۔ 11 امام پتر ہن ایں مرتضیٰ دے بعد۔ ایہے تیکوں پکڑسن محشر بپا دے بعد۔ ایہے تیکوں پکڑسن محشر بپا دے بعد۔ اوئے اللہ تے علی دا بس اتنا تاں فرق ہے، او مصطفیٰ توں پہلے ہے یا مصطفیٰ دے بعد۔ ہک وار، پراݨا بݨ جاندا ویسے، ہک وار علی دا ناں آوے، لکھ وار کلیجہ ٹھر ویندے۔ ہک وار علی دا ناں آوے، لکھ وار کلیجہ ٹھر ویندے۔ آ تن اچ طاقت ویندی ہے، بیکار کلیجہ ٹھر ویندے۔ خوشبو دے بپھے کھڑ ویندن، حبدار کلیجہ ٹھر ویندے۔ لکھ اسم تصور تختی تے، ہاں ٹھار کلیجہ ٹھر ویندے۔ اوئے کہیں نال مدد دا لفظ تاں لا، لب اڑدن ناں کوں گھن ݙکھلا۔ کہیں نال مدد دا لفظ تاں لا، لب اڑدن ناں کوں گھن ݙکھلا۔ ایندے ناں تے جنت ملدی اے، اوندے ناں تے ٹکر پن ݙکھلا۔ کائنات دے کہیں وی کونے تے پئے ڳئے سے کم، مولا آ ڳئے۔ کائنات دے کہیں وی کونے تے پئے ڳئے سے کم، مولا آ ڳئے۔ لب جوں ہی لفظ علی چاتے، اڄاں عین تے ہم، مولا آ ڳئے۔ لب جوں ہی چاتے، اڄاں عین تے ہم، مولا آ ڳئے۔ میݙو نوکر کوئی پٹھ سڳدا ہا، کیتے آپ کرم مولا آ ڳئے۔ میݙو نوکر کوئی پٹھ سڳدا ہا، کیتے آپ کرم مولا آ ڳئے۔ کیتے آپ کرم مولا آ ڳئے، ہاسے بالکل فیل فروع دے وچ۔ ہاسے بالکل فیل فروع دے وچ، میݙا رکھݨ بھرم مولا آ ڳئے۔ نبییں دے ور، نبییں دے ناصر قبر دے وچ کیتی ہکا ڳالھ بہشت پچاؤ۔ کیوں؟ ایں جمل سفیر تے سچ پرکھن، ایں ادب دے نال بہشت پچاؤ۔ صلوات الحسنین دی ذات۔ اے رجب چہرہ فرماتے، بقول تیݙے جو زرہ دا درد ہئی، سمجھ نہیں آئی حرم دو ٹر پئی۔ بقول تیݙے جو زرہ دا درد ہئی، سمجھ نہیں آئی حرم دو ٹر پئی۔ وے گھر دی ڳالھ ہے، کوئی ہور نہ تھی، سݙے آ دائی حرم دو ٹر پئی۔ وے گھر دی ڳالھ ہے، کوئی ہور نہ تھی، سݙے آ دائی حرم دو ٹر پئی۔ سرول گزریل رکھ سڑیے توں، لہو لکائی حرم دو ٹر پئی۔ میں اڄ دی تاریخ تے جو تولے، میکوں نبییں دا عرق ݙس پئے۔ رجب دی 13 خدا دے گھر اچ علی تے عیسیٰ دا فرق ݙس پئے۔ رجب دی 13 خدا دے گھر اچ علی تے عیسیٰ دا فرق ݙس پئے۔ وے کعبے دی کنجی گھر وچ ہئی، کیوں ماں معصوم دی چائی نہیں ڳئی؟ کعبے دی کنجی گھر وچ ہئی، کیوں ماں معصوم دی چائی نہیں ڳئی؟ اس تے دا آپ اندازہ لو، مریم دی مثل ہٹائی نہیں ڳئی۔ تاریخ دے ورق تے واضح ہے، کوئی بھوئیں دی وستی ڈھائی نہیں ڳئی۔ اقدس دیوار توں دراڑیں دی اڄ تک تصویر لہائی نہیں ڳئی۔ اقدس دیوار توں دراڑیں دی اڄ تک تصویر لہائی نہیں ڳئی۔ رکھ رحل رحیم تے وجہ اللہ، ہلدی دیوار دو ٹر پئی ہے۔ ہلدی دیوار دو ٹر پئی ہے۔ حیران حواس ہن ہݨ توڑی، ݙلدی دیوار دو ٹر پئی ہے۔ صلوات معصوم دی ماں دا معجزہ ہے، معصوم دی ماں دا معجزہ ہے۔ پتھریلی کندھ ہئی ہل ڳئی ہے۔ پتھریلی کندھ ہئی ہل ڳئی ہے۔ اے کم ہک دا، ݙو دا ہک جا تے، کم ہک دا، ݙو دا ہک جا تے، ہک پچھلے پیریں ول ڳئی ہے۔ او نبییں دی نبوت کم نہیں آئی، کعبے کوں امامت جھل ڳئی ہے۔ نبییں دی نبوت کم نہیں آئی، کعبے کوں امامت جھل ڳئی ہے۔ معصوم دی ماں کوں راہ ݙے کے دیوار ݙلی ہوئی رل ڳئی ہے۔ معصوم دی ماں کوں راہ ݙے کے دیوار ݙلی ہوئی رل ڳئی ہے۔ ملاقات محمد نال جو ہس، ایندا پتر کیویں اتھاں ڄمدا ہا۔ معصوم دی ماں دی طاقت ہئی، ہتھ رکھے کعبہ کمدا ہا۔ نعرۂ حیدری۔ آخری بند سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہیں اہم نماز، جے اہم نہ ہئی تاں خنجر تلے، جے اہم نہ ہئی تاں خنجر تلے، مولا مظلوم پڑھی کیوں ڳئے؟ جے اہم نہ ہئی تاں خنجر تلے، مولا مظلوم پڑھی کیوں ڳئے؟ بھڄدے ہوئے اٹھ دے کنڈوں تے زینب کلثوم پڑھی کیوں ڳئے؟ بھڄدے ہوئے اٹھ دے کنڈوں تے زینب کلثوم پڑھی کیوں ڳئے؟ وے لڳدے قرآن the very ہئیں، ہر سچ دے کیتے سولی ہئیں۔ ہر سچ دے کیتے سولی ہئیں۔ ہر سچ دے کیتے سولی ہئیں۔ اوئے نہیں معاف نماز نبییں تے، توں کیڑھے باغ دی مولی ہئیں؟ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ عرض کیتے، علی ولی کے پسینہ سے پھول بنتے ہیں، علی ولی کے پسینہ سے پھول بنتے ہیں، انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں۔ ارے ان کے باپ دادا کی شان کیا پوچھتے ہو، جن کے بچوں کی سواری رسول بنتے ہیں۔ دامن بند دی گنجائش کائنی، ہک دا ہک بند پڑھنا۔ عرض کی